Assalamu alaikum nazreen, maya hamare pehlo mamal shakrach uchhan yojne khabarin ke silsile mein chal gaya asiya sa khabar share karna halu nazreen adalpur lagyo yusi khohara ke secretary khilaf uthana sarapa ihtijaj padya احتجاج صدر کی اگوانی سیاسی سما کی اگوان لیاقت علی خان بولاچی ارشاد علی بولاچی قمر الدین بولاچی انور علی بولاچی بن احتجاج کرنے روسی خوارا کے سیکرٹری اصل گوٹن لائے صفائی ستھرائی جو عملو کون تھو موکلے نالن جو گندو پانی اصان کے گھر میں داخل تھی رہو ہے آلہ اختیاری ڈی سی صاحب کی نوٹس بخش وٹن کی گھر کرے چھڑی یو سی سیکرٹری خلاف قانونی کارروائی کا مطالبہ کرے